کوئٹہ تراک ءَ میتانی کہول ءِ مردماں زر گرگ ءِ معاملہ ءِ سرا اسپتال انتظامیہ ءَ وضاحت دیما اتکگ۔ ایدھی کاراں ہم وتی موقف داتگ۔ ایم ایس سول کوئٹہ ڈاکٹر عبدالہادی کاکڑ ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ تراک ءَ بیران بوتگیں مردمانی کہول شکایت کتگ کہ آہانی کہول ءَ چہ زر گرگ بوتگ۔ کیچ ءِ تحصیل تمپ ءَ کالج ءِ نودربر گوستگیں بازیں روچاں زہرشانی کنگ ءَ انت ءُ کلاسانی بائیکاٹ انت۔ زہرشانی کنوکاں روانکے کشتگ ءُ لیویز تھانہ ءِ دیما نندانک جتگ۔ زہرشانی کنوکاں نودربراں گوشتگ کہ ڈگری کالج تمپ تعلیمی زوال ءِ نیمگ ءَ برگ بوگ ءَ انت۔ پاکستان ءَ ریکوڈک منصوبہ ءِ واستہ شش بین الاقوامی مالیاتی ادارہاں چہ 3.5 ارب ڈالر ءِ معاہدہ کتگ۔ فنانسنگ آؤکیں 45 ءَ چہ 90 روچ ءَ بندات بیت۔ وام ءِ واپسی 12 سال ءَ بیت، وہدے کہ 4 ءَ چہ 5 سال ءِ گریس پیریڈ دئیگ بیت۔ شرح سود سنگل ڈیجٹ ءَ طے بوتگ۔ منصوبہ ءَ چہ پاکستان ءَ 53 ارب ڈالر آمد متوقع انت۔ آئی ءَ چہ بلوچستان ءِ واستہ 26 ارب ڈالر ءِ حصہ ہوار۔ جیکب آباد ءِ تھانہ مولا داد ءِ دمگ نواز ءُ جہانگیر ءَ مبینہ پولیس مقابلہ بوتگ۔ پولیس ءِ ردا مقابلہ ءِ نیام ءَ ملزم ٹپی ئیں حالت ءَ دزگیر کنگ بوتگ۔ ملزم ءَ چہ سلاہ ہم برآمد بوتگ۔ ٹپی ئیں ملزم ءِ پجار ساجد بلوچ ءِ نام ءَ چہ بوتگ۔ آزاد جموں کشمیر ءَ 8 اکتوبر 2005 ءِ تباہ کن زلزلہ ءَ مروچی 20 سال سرجم بوتگ۔ دودیائی ءِ گوزگ ءَ ابید تعمیراتی معیار، شہری منصوبہ بندی ءُ بنیادی آسراتی فراہمی ءِ نیام ءَ گہتری نیاتکگ۔ اے زمین چٹ پاکستان ءِ تاریخ ءِ یک دردناک باب انت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ 8 اکتوبر 2005 ءِ تباہ کن زلزلہ ءِ 20می برسی ءِ سرا بیران بوتگیں مردماں خراج عقیدت ءُ متاثرین ءَ چہ یکجہتی ءِ اظہار کتگ۔ آئی ءَ روکیں سال مونسون سیلاب ءِ ذکر کنان ءَ گوشتگ کہ مزنیں پیمانہ ءِ سرا جانی ءُ مالی نقصان بوتگ، تاہم پاکستان ءِ ڈیزاسٹر مینجمنٹ فریم ورک نوں خطہ ءِ گہتریں ماڈلز ءَ شمار بیت۔ سیکیورٹی فورسز انٹیلیجنس بیسڈ آپریشن کنان ءَ 19 بھارتی سرپرست خوارج ہلاک کتگ۔ I S P R ءِ ردا انٹیلیجنس بیسڈ آپریشن ءَ 6 ءُ 7 اکتوبر ءِ نیام ءَ شپ بھارتی پراکسی فتنۃ الخوارج ءِ بنجلانی سرا کنگ بوتگ۔ آپریشن ءِ نیام ءَ 11 بہادر ورنا ہم شہید بوتگ۔ گھوٹکی ءِ تحصیل میرپور خاص ماتیلو ءَ صحافی طفیل رند قاتلانہ ارش ءَ بیران بوتگ۔ پولیس ءِ ردا میرپور خاص ماتیلو پریس کلب ءِ جنرل سیکرٹری طفیل رند ءِ سرا جروار روڈ مسوہگ ءِ دمگ ءَ تیرگواری کتگ، چوشکہ آ وتی چکاں اسکول ءَ برگ ءَ بوتگ۔ مقتول ءِ صحافی ءِ لاش ڈی ایچ کیو اسپتال میرپور خاص ءَ سر کنگ بوتگ۔